جي هوا لڳل آ. ڏاڍا نه چئو سبحان الله. شاعر چيو وهان هر چيز اڇي هي زماني ڀر ڪي چيزون سي وهان هر چيز اڇي هي زماني ڀر ڪي چيزون سي يهان ڪي اڇي اڇون سي يهان ڪي اڇي اڇون سي وهان بيمار اڇي هين يهان ڪي اڇي اڇون سي وهان بيمار اڇي هين مديني ڪي در و ديوار اور بازار اڇي هين گلون ڪا تو هي ڪيا ڪهنا وهان ڪي خار اڇي هين. چئو صلي الله. محبت سان سڄي فضا معمر ٿي وڃي. چئو صلي الله عليه وسلم. الله اڪبر ڪبيرا. امير عمر ويٺو آ. وقت ڀڄندو ٿو وڃي. صحابه ايندا پيا وڃن، وظيفو وٺندا پيا وڃن. سهڻي امير عمر چو، هي جيڪا بدري صحابه آهن، بدري صحابه جو شان باقي صحابه کان مٿي آ. ڪڏهن ٽيم مليو ته وري ان عنوان تي ڳالهائي پيو. جناب امير عمر چو، جيڪا بدري صحابه آهن، انهن کي ٻين صحابه کان وظيفه وڌيڪ ڏيو، ڇو ته آقا بدري صحابه جو شان وڏو ٻڌايو آ. وظيفو هلي پيو، حضرت عبدالله ابن عمر، حضرت عمر جو فرزند آيو وظيفه وٺڻ جي لاء. جناب امير عمر چيو، هن کي به عام وظيفو ڏيو جيڪو ٻين صحابه کي ملي ٿو. عام وظيفو مليو، سائيڊ تي بيٺو، صحابه ايندا پيا وڃن، وظيفو وٺندا پيا وڃن. پراڻي شاهپور وارا جڏهن سهڻو حسين آيو نه، صحابه پڇيو، سائين حسين آيو آ، وظيفو گهڻو ڏيون؟ حالانڪه بدر جي ميدان ۾ سهڻو حسين، مان سمجهان ته اڃا ولادت نه ٿي هئي، ولادت ٿي هئي ته عمر بلڪل ننڍڙي معصوم هوندو. جناب امير عمر چيو، حسين کي وظيفو بدري صحابه جي برابر ڏيو. حسين کي وظيفو بدري صحابه جي برابر ڏيو. حضرت عبدالله حضرت عمر جي پٽ فورن چيو، چيائين بابا مان عمر ۾ به وڏو هان، سينيئر به هان، جنگيون به حسين کان وڌيڪ وڙهيون هن، مون کي وظيفو گهٽ مليو، حسين کي وظيفو وڌيڪ مليو. الله اڪبر ڪبيرا. جڏهن حضرت عبدالله حضرت عمر جي پٽ اها ڳالهه ڪئي نه، خبر اٿو امير عمر لفظ ڪهڙا ٿيا؟ ڪتابن کي کولي مطالعو ڪر تنهنجو ايمان تازو ٿي پوندو. امير عمر فوراً پنهنجي پٽ کي چيو، چيائين پٽ! مقابلي جي ڳالهه ٿو ڪرين، جيڪڏهن مقابلو ڪرڻو اٿئي نه، پهريان حسين جي بابي جهڙو بابو علي المرتضيٰ ته وٺي آ. سبحان الله چئو ته ٻڌايائين نه. پٽ جيڪڏهن مقابلي جي ڳالهه ٿو ڪري، پهريان حسين جي بابي جهڙو علي المرتضيٰ بابو وٺي آ. حسين جي اما جهڙي اما فاطمة الزهرا اما ته وٺي آ. او پٽ جيڪڏهن مقابلي جي ڳالهه ٿو ڪري ته پهريان حسين جي ناني محمد الرسول الله جهڙو ڪو نانو ته وٺي آ. مقابلو پوء ڪجانء، هن هستيء جو ڪير مقابلو ڪندو؟ توهان کان پڇان ٿو ابا هيء محبت هئي يا نفرت هئي؟ ڳالهاء ته سهي. مان ڪهڙي ڳالهه بيان ڪري ڪهڙي ڳالهه بيان ڪيان الله جو قسم وقت ڪونهي. الله اڪبر. پڙهو ڪتابن کي. جڏهن سهڻي عثمان جي گهر جو ظالمن محاصرو ڪيو نه منافقن. ته سهڻي عثمان جي دروازي تي چوڪيداري ڏيڻ وارا ڪير ها؟ پڙهو ڪتابن کي. هڪڙي جو نالو هو سهڻو حسن، ٻئي جو نالو هو سهڻو حسين، جيڪا سهڻي عثمان جي در جي چوڪيداري پيا ڪن. جڏهن منافقن تير هلايو، سهڻي حسن نه ڇڏين دروازي مان تير هلايائون، حضرت حسن جي ٻانهن ۾ تير لڳو، حضرت حسن زخمي ٿي پيو، حضرت حسن جي پاڪ خون سان مديني جي ڌرتي رنگي، پر سهڻي حسن منافقن کي دروازي مان نه ڇڏيو، ڀتيون ٽپي گهر جي اندر داخل ٿيا. توهان کان پڇان ٿو هيء محبت آ يا نفرت آ؟ ڳالهايو. هاڻي اچو آخري ڳالهه تي. جڏهن مان ساٿين کي چوان ٿو اهي ڳالهيون سمجهڻ جون آهن، پنهنجي ذهن ۾ رکو. مان چيو بابا! مون کي اهو ٻڌايو ته جڏهن حضور جو وصال ٿيو، سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه امير المؤمنين بڻيو. ڇا سهڻي عليء سهڻي ابوبڪر جي هٿن تي بيعت ڪئي يا نه ڪئي؟ سائين ها بيعت ڪيائون. ابا سهڻي عليء سهڻي ابوبڪر جي ڪڍ نمازون پڙهيون يا نه پڙهيون؟ چيسين ها نمازون پڙهيائين. ڀلا مون کي ٻڌاء سهڻي ابوبڪر جي وفات کان پوء جناب امير عمر امير المؤمنين بڻيو، سهڻي عليء بيعت ڪئي يا نه ڪئي؟ چون ٿا سائين ها بيعت ڪيائين. ابا بيعت ڪرڻ کان پوء سهڻي عليء امير عمر جي ڪڍ نمازون پڙهيون يا نه پڙهيون؟ چون ٿا ها سائين نمازون به پڙهيائين. بابا سهڻي عمر جي شهادت کان پوء سهڻو عثمان امير المؤمنين بڻيو، سهڻي عليء سهڻي عثمان جي هٿن تي بيعت ڪئي يا نه ڪئي؟ چون ٿا ها سائين بيعت ڪيائين. سهڻي عليء سهڻي عثمان جي ڪڍ نمازون پڙهيون يا نه پڙهيون؟ چون ٿا سائين نمازون پڙهيائين. توجه ڪجانء تنهنجو ايمان تازو ٿي پوندو. مان چوان ٿو جڏهن سهڻي علي جي شهادت ٿي، سهڻي حسن سهڻي حسين جناب امير معاويه کي ڪوفي جي ڌرتيء تي گهرايو يا نه گهرايو، جامع مسجد ۾ ويهاريو يا نه ويهاريو؟ چون ٿا سائين گهرايو. مان چوان ٿو سهڻي حسن حسين جناب امير معاويه جي هٿن تي بيعت ڪئي يا نه ڪئي؟ چون ٿا ها سائين بيعت ڪئي. بابا سهڻي حسن حسين جناب امير معاويه جي ڪڍ نمازون پڙهيون يا نه پڙهيون؟ چون ٿا ها سائين نمازون پڙهيون. اڳيون جملو ڪهڙو ٿا چون؟ چي سائين بيعت به ڪيون، سهڻي علي به بيعت ڪئي، سهڻي حسن حسين به بيعت ڪئي، سهڻي علي به نمازون پڙهيون، سهڻي حسن حسين به نمازون پڙهيون. سائين پر اها بيعت به سهڻي عليء ظاهري طور ڪئي، دل سان نه ڪئي هئي. نمازون به سهڻي عليء ظاهري طور تي پڙهيون، دل سان نه پڙهيون هيون. چوندا سهڻي حسن حسين بيعت ڪئي سي ظاهري طور مجبوري هي بيعت ڪيون ۽ نمازون به ڪڍ پڙهيون پر ظاهري طور دل سان نه. مان چيومانس الله توکي هدايت ڏي اهڙن هستين جي لاء اهي لفظ ٿو چئين رب محمد جو قسم مان اها به گستاخي ٿو سمجهان اچ توکي مان علماء حق علماء توبن جو عقيدو ايمان ٻڌايان هي منهنجو عقيدو منهنجي اڪابر جو عقيدو علماء حق علماء توبن جو عقيدو آ منهنجو مرشد علي پنهنجي هٿ ۾ ننگي تلوار کڻي مشرق کان نڪري مغرب جي طرف وڃي رب محمد جو قسم ڪنهن ماء جي لال ۾ طاقت ناهي منهنجي مرشد علي جو رستو روڪي سگهي. مان ساٿين کي چوندو هان جيڪڏهن سهڻو علي سهڻي ابوبڪر کي حق تي نه سمجهي ها، سهڻي عمر کي حق تي نه سمجهي ها، سهڻي عثمان کي حق تي نه سمجهي ها، سهڻو حسن ۽ حسين جناب امير معاويه کي حق تي نه سمجهن ها، رب محمد جو قسم بيعت نه ڪن ها، جهاد جو اعلان ڪن ها. جهاد جو عالم بلند ڪن ها. مان چيومانس ٺيڪ آ، تون ٿو چئين ظاهري طور کان بيعت ڪيون، ڀلا ٿورو اڳتي هل. ڪربلا جي ريگزار ڌرتيء تي جڏهن پوڙهو حسين آيو، جنگ جي نيت سان ڪونه آيو، جهاد جي نيت سان ڪونه آيو، وڙهڻ جي نيت سان ڪونه آيو، گڏ لشڪر ڪونه هو، فوج ڪونه هئي، ڪمانڊر ڪونه ها، ساز و سامان ڪونه هو، گڏ گهر واريون هون، گڏ ڀينريون هون، گڏ ڀائر ها، گڏ معصوم ٻچا ها، گڏ بيبيون هون. پراڻي شاهپور وارا، مان چيومانس، جڏهن ظالمن سهڻي حسين کي چيو ته يزيد جي هٿن تي بيعت ڪر، سهڻي حسين بيعت نه ڪئي. ڳالهه سمجهجانء، سهڻي حسين بيعت نه ڪئي. مان چيم، هيو به تنهي تنها، هيو به سهڻو حسين اڪيلو، هنن ظاهري طور بيعت ڪئي، سڄو پاور هنن جي هٿن ۾ هو، سهڻي علي جي دور ۾ مدينو هو، هنن جي دور ۾ ڪوفو هو، ڪوفي ۾ جناب علي المرتضيٰ جو دارالخلافه هو، هي ته ڪربلا جي ريگزار ڌرتي هئي، فوج به گڏ ڪونه هئي، لشڪر به گڏ ڪونه هو، هر طرف منافقن جو گهيرو هو. ته سهڻو حسين ڀلا ظاهري طور تي يزيد جي بيعت ڪري ها، ٻچن کي بچائي ها، اولاد کي بچائي ها. گهر وارن کي بچائي ها. ٻڌجانء سهڻي حسين بيعت نه ڪري ناني محمد ڪريم جي امت کي اهو پيغام ڏنو ته ٻڌو ابوبڪر حق تي هو بيعت ڪئي سي، عمر حق تي هو بيعت ڪئي سي، عثمان حق تي هو بيعت ڪئي سي، امير معاويه حق تي هو بيعت ڪئي سي. يزيد کي حسين حق تي نٿو سمجهي. هيء گردن ڪٽجي ته هزار دفعا ڪٽجي، پر جنهن کي حسين حق تي نه ٿو سمجهي، حسين ان جي بيعت نه ڪندو. سهڻي حسين اهو پيغام ڏنو آ، ذرا تون به سوچ کان ڪم وٺ. ڇو ٿو پنهنجي زندگي کي تباهه ڪرين، ڇو ٿو ماڻهن جي زندگين کي تباهه ڪرين، وقت اٿئي الله جو قسم صرف چوڻ جو مقصد اهو آ، سهڻو حسين زنده باد آ، ڪلهه به زنده باد، اڄ به زنده باد، سڀاڻي به زنده باد، پوء مون کي چوڻ ڏي نه حسين زنده باد هي. آخري آخري لفظ آهن سبحان الله ۾ سستي نه ٿئي. حسين زنده باد هي. حسين زنده باد من حسين زنده باد هي حسين زنده باد من حسين هي سخي ميرا حسين ميرا پير هي حسين هي سخي ميرا حسين ميرا پير هي حسين دوش مصطفيٰ دا شهه سوار امير هي حسين هي قرآن the حسين هي قرآن the آيات وچ آباد من حسين زنده باد هي حسين زنده باد من مدينة الرسول تون ميدان ڪربلا تلڪ مدينة الرسول تون ميدان ڪربلا تلڪ تن بدن لهو جگر آذان ڪربلا تلڪ تن بدن لهو جگر آذان ڪربلا تلڪ يزيد با فساد هي يزيد با فساد هي يزيد با فساد هي حسين دا جهاد من يزيد با فساد هي حسين دا جهاد من حسين زنده باد هي حسين زنده باد من. نعري تڪبير نعري تڪبير ڪربلا ڪا شاھ حسين ڪربلا ڪا شاھ حسين نعري تڪبير. پراڻي شاهپور وارا سڄي عنوان جو مقصد اهو آ اسان آل محمد جا به نوڪر هون اصحاب محمد جا به نوڪر هون اهل بيت محمد جا به نوڪر هون سڄي تقرير جو خلاصو اهو آ ته جن سان سهڻي حسين ۽ سهڻي علي جو پيار هو تون به انهن سان پيار ڪر. جن سان مرشد علي ۽ سهڻي حسين جو پيار هو، تون به انهن سان پيار ڪر ۽ جن جو سهڻي علي سان ۽ مرشد حسين سان پيار هو، تون به انهن سان پيار ڪر. الله جو قسم جيئن اسان جو ايمان سهڻي علي جي محبت کان بغير مڪمل ناهي، اما فاطمه جي محبت کان بغير مڪمل ناهي، سهڻي حسن حسين محسن جي محبت کان بغير مڪمل ناهي، بلڪل اهڙي طرح اسان جو ايمان سيدنا ابوبڪر صديق جي محبت کان بغير، سيدنا عمر فاروق جي محبت کان بغير، سيدنا عثمان ذي النورين جي محبت کان بغير، سيدنا امير معاويه جي محبت کان بغير ۽ اما عائشه صديقه جي محبت کان بغير ڪامل ناهي، اڪمل ناهي، مڪمل ناهي. اڄ واعدو ڪر ته انشاء الله اڄ کان پوء اسان سمورا حضرات صحابه ڪرام جي عزت ڪنداسين. ابا انشاء الله چئو صحابه جو ادب ڪبو انشاء الله صحابه جو احترام ڪبو انشاء الله. پوء مان دعا ٿو ڪيان الله تبارڪ و تعالي توهان سان سڀني کي حضرات صحابه ڪرام جي نقش قدم تي زندگي گذارڻ جي توفيق نصيب فرمائي. مان جيڪو چيم الله تبارڪ و تعالي منظور و مقبول فرمائي. زندگي باقي ملاقات باقي. واخر دعوانا ان الحمد لله رب العالمين.